بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. كبجموت بلين خيخ إيمانا، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تعالى ربي نوفله حديث خينا خنووي خافرتمي سني حديث سيلي فارا اتففنا جتشو. الحديث التاسع حديث سيلي فآ عن أبي هريرة أبا هريرة را أديفمه عبد الرحمن بن صخر مكان إساقا عبد الرحمن إلما صخري خته رضي الله تعالى عنه ربين ألته إسرها جالته قال نجئ سمعتنين لقيه رسول الله إرجما ربيتين لقيه صلى الله عليه وسلم نجا في رحمن ربي سرها جراته يقول خجؤون لقيه ما نهيتكم وانين أن إسن أورك عنه وان سنرى فاجتنبوه إرى فقادا. ما نهيتكم وانين أن إسن أورك عنه وان سنرى فاجتنبوه إرى فقادا. وما أمرتكم وانين أن إسن أجج به وان سنتي وانين أن إسن أجج سنججورا فأتوا رفاني جتون دلقا منه وان سنرى ما استطعتم وان دنديسن هنگا دنديسن إرى دلقا. أكاسيتون غا وان ربين دركما نمر غوريتوكو هنگا دنديان إران دلقاني جتشو جتشون سني غوتيت مدلي دايتشو يومو غرتي خان دلقون دندين تاتيس أكاتا تي دلقان تجرى مالي أكا غرتي وان سناتي متي جتشو خا هنگو مدنديس دلي دي هنگا خان ديفتو فردي خيست أكاسيتشو فردي خيست دي غا صلاة غوتيت مسلاتا yoo dhaabbattee salaatuu hin dandeenye immoo gatteessee salaatta, yoo gatteessee hin dandeenye immoo ciiftee illee irma salaatta jechuudha. Ammoo hanga dalagisiin jaan sani hir'isuu hin dandeessu jechuudha. فإنما كته أهلك خبليس الذين إسانوان من قبلكم إسندرا والنبليس كثرة هدمي سودا مسائلهم غافي إساني واختلافهم أما اللي قرتي فلا تهودا خلافودا والأبودا على أنبيائهم أنبياء إسان أنبيوتي إساني الرتي جتون قرين انت أماني قرين انت كفرية جتشودا أما اللي قافين تاني هدو ميساني جتشو أكما مدرة لقيني بني إسرائيل خيستي أكس قرو تراني جتشو سو خناف جتشو وانا كنا خنرى فقاد لا جتشو. رواه البخاري ومسلم حديث خنقا بخاري في مسلمتي مسلميتو نو أديسي جتشو دوبا قرتي حديثنا كان نونجا وان ربين قرتي دلقا نونجا ربي في رسولي دلقا نونجا حنقر راد قرتي حنقا دنديسو وان فردي ملك ريفو دوبنتي حنقي مواتي دلقو يو برباد هدو دلقو دنديسو جتشو سنة وان قرتي وان قاري ربي تسليستو هدو دلقو وده دبدل لي هنقوم دنديسو دلقو سنة خيستي فردي كما جنتي هنقا ربين دلقا جيسان دلقا مقابا جتشو وانا مو ربين قرتي ربي في رسولي رانو روركي هو هنگنا الراد أوركمي في هنگنا ديس يجون انجرو جتشو الراد أوركمي قاسين جا الراد أوركم تكات أشتت رابطة يجو خلاص إن شاء الله تعالى وني براجع خاص كيسة برانه ومثلا ندورا قرتي وني بليسة هدو أمبيوتي ساني وان جر قاوان تاني قافت شو قافت رافي والأبو ساني تيفي أنبياء ساني رتجاني إن شاء الله تعالى وان سنهندر ربي هاتيسو أكسيجا حديثني أكنا جاء ورقرتي حديث أنا بوار أبو فتربي نهاجلو. والسلام عليكم ورحمة الله وبركاته.